لېكسىيەلىرىمىزنى داۋاملىق ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشىم. ئەمدىكى ماۋزۇ. ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي تىل پروگراممىسى ئىشچى خىزمەتچىلىرى ھېساب ئېلىشقا ئۇچرىدىمۇ؟ ئۇلار ئىشخانىدىن مەجبۇرىي ئېلىپ چىقىپ كېتىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 3-كۈنى ئالما گېزىتىدە ئېلان قىلىندى ۋە شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە كۆچۈرۈپ بېسىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. چەت ئەلگە قېچىپ، ئامېرىكىغا يېتىپ كەلگەن، يېقىندىن بېرى داۋاملىق جۇڭگونىڭ سىياسىي سەھنىسىدىكى مەخپىيەتلىكنى پاش قىلىۋاتقان جۇڭگونىڭ باي سودىگەر بايۋەچچىسى گو ۋېنگۇي ئۆتكەن ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئامېرىكا ئاۋازى رادىيوسى مۇخبىرلىرىنىڭ زىيارەت قىلىشى ئارقىلىق بۇ كىشى توغرىسىدا مەخسۇس پروگرامما ئىشلەپ ئاڭلاتماقچى بولغاندا، پروگرامما ئىشلەش جەريانىنىڭ تۇيۇقسىز ئۈزۈلۈپ قېلىشى ھەر ساھەدىكىلەر ئارىسىدا غۇلغۇلا قوزغىغان ئىدى. بۇ ۋەقە يۈز بېرىپ 2 ھەپتە ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ مەخسۇس پروگرامما ئىشلەشكە قاتناشقان بەش نەپەر مۇخبىرى ۋە تەھرىرلىرى ھېساب ئېلىشقا ئۇچرىدى. تۈنۈگۈندىن باشلاپ چەكسىز دەم ئېلىشقا چىقىپ، تەكشۈرۈشنى قوبۇل قىلىشقا بۇيرۇلدى ھەمدە بىر قىسىم مۇخبىرلار ئىشخانىدىن مەجبۇرىي ئېلىپ چىقىپ كېتىلدى. شياڭگاڭ ئالما گېزىتى مۇخبىرى تۈنۈگۈن ئوكيان ئاتلاپ گو ۋېنگۇينى زىيارەت قىلدى. گو ۋېنگۇي مۇنداق ئاشكارىلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى قۇرغان ئامېرىكا ئاۋازى رادىيو ئىستانسىسىنىڭ بېيجىڭ بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن بولغان مۇناسىۋىتى مۇرەككەپ. بۇ يەردە خىتاي تىل بۆلۈمىنى تۇتۇۋاتىدۇ، كۆزدە تۇتۇۋاتىدۇ جۇمۇ. نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى قۇرغان ئامېرىكا ئاۋازى رادىيو ئىستانسىسىنىڭ، بەلكى خىتاي بۆلۈمى ئىستانسىسىنىڭ بېيجىڭ بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن بولغان مۇناسىۋىتى مۇرەككەپ. ئامېرىكا ئاۋازى رادىيوسى ئۇلارنىڭ سىڭىپ كىرىشىگە ئۇچرىدى. 50 ياشلىق گو ۋېنگۇي جۇڭگو جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ما جيەننىڭ خىيانەتچىلىك، چىرىكلىشىش دېلوسىغا چېتىلىپ قېلىپ، قېچىپ ئامېرىكىغا كەلگەن. يېقىنقى ئايلاردىن بېرى ئۇ گو ۋېنگۇي مەتبۇئات ۋە تور بەت ئارقىلىق جۇڭگو ئەمەلدارلار ئائىلىسىنىڭ خىيانەتچىلىك، چىرىكلىشىش ماتېرىياللىرىنى پاش قىلىپ، 4-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازى رادىيوسى مۇخبىرلىرىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغان ئىدى. ئەسلىدە 3 سائەت زىيارەت قىلىش بەلگىلەنگەن مەخسۇس پروگرامما زىيارەت قىلىش جەريانىدا 1 سائەت ئۆتكەندىن كېيىن تۇيۇقسىز ئۈزۈلۈپ قېلىپ، ئامېرىكا جەمئىيىتى ۋە جامائەت پىكرىنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاپ، ئامېرىكا ئاۋازى رادىيو ئىستانسىسى قۇرۇلغان 75 يىلدىن كېيىنكى بۇ سەتچىلىكنى قاتتىق تەنقىد قىلىپ، ھەتتا ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ تەكشۈرۈشىنى تەلەپ قىلدى. چەكسىز ۋاقىت دەم ئېلىشقا بۇيرۇلدى. كىچىك ماۋزۇ. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، ئامېرىكا ئاۋازى رادىيوسى مەخسۇس پروگرامما ئۈچۈن زىيارەت قىلىشنىڭ ئۈزۈلۈپ قېلىشىنىڭ سەۋەبلىرىنى ئېغىزغا ئالماي، تۈنۈگۈن ئامېرىكا ئاۋازى ئاممىباب تىل بىلەن ئاڭلىتىش بۆلۈمىنىڭ يەر تەۋرەشكە ئوخشاش بىر ئىشقا يولۇققانلىقى توغرىسىدا خەۋەر تارقالدى. مەخسۇس پروگرامما ئىشلەشكە قاتناشقان كىشىلەر، جۈملىدىن خىتاي تىلى ئاممىباب تىل بىلەن ئاڭلىتىش بۆلۈمىنىڭ مۇدىرى گۇڭ شياۋشيا، پروگرامما رىياسەتچىسى دۇڭ فاڭ، نوپۇزلۇق تەھرىرلەر لى سۇ، باۋ شىن، نوپۇزلۇق مۇخبىر ياڭ جىن قاتارلىق كىشىلەر تۈنۈگۈندىن باشلاپ چەكسىز دەم ئېلىش ۋە تەكشۈرۈشنى قوبۇل قىلىشقا باشلىدى. بۇنىڭ ئىچىدە كۆپ كىشىلەر ئىشىك ئېچىش كارتىسى ۋە يانچۇقىدىكى ئاچقۇچنى تاپشۇرۇپ، دەم ئېلىش مەزگىلىدە شىركەتكە ۋاكالىتەن ماقالە يازماسلىق، خەۋەر ئېلان قىلماسلىققا بۇيرۇلدى. دەم ئېلىش مەزگىلىدە پەقەت مائاش ئەينەن بېرىلىدىغان بولدى. بۇنىڭ ئىچىدە نوپۇزلۇق تەھرىر لى سۇ ئىككى نەپەر قوغداش ساقچىلىرى تەرىپىدىن ئىشخانىدىن مەجبۇرىي ئېلىپ چىقىپ كېتىلدى. پروگرامما رىياسەتچىسى دۇڭ فاڭ، مەن مۇنداق بولۇشنى كۈتمىگەن ئىكەنمەن، دېدى. ئەينەك ئاخبارات تورى تور بېتى تۈنۈگۈن مۇنداق كۆرسەتتى: دەم ئېلىش بۇيرۇقى يېقىندىلا ئافرىقىدىن قايتىپ ۋاشىنگتونغا يېتىپ كەلگەن ئامېرىكا ئاۋازى، كەچۈرۈڭلار، رادىيوسىنىڭ باشلىقى ئاماندا بېننېت خانىم تەرىپىدىن چۈشۈرۈلگەن. بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋىتى مۇرەككەپ، كىچىك ماۋزۇ. گوۋېنگوي تۈنۈگۈن شياڭگاڭ ئالما گېزىتى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ بېيجىڭ بىخەتەرلىك ئورگىنى بىلەن بولغان مۇناسىۋىتى مۇرەككەپ. ئۇلار ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ ئىچكى قىسمىدا مۇتلەقكى بىر-ئىككى ئادەم ئەمەس، كۆپلىگەن كىشىلەر بېيجىڭ بىخەتەرلىك ئاخبارات توپلاش دىپلوماتىيە ئورگانلىرى بىلەن مۇرەككەپ مۇناسىۋەتكە ئىگە. بېيجىڭ ھەرقانداق بەدەل تۆلەشكە قارىماي، بۇلارغا تەسىر كۆرسىتىدۇ. بېيجىڭ ھەرقانداق بەدەل تۆلەشكە قارىماي، ئۇلارغا تەسىر كۆرسىتىدۇ. بىر قورقۇنچلۇق ئىشكەن جۇمۇ بۇ، ۋەتەندىشىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھەقىقەتەن قورقۇنچلۇق بىر ئىشكەن بۇ. گوۋېنگوي يەنە پېنسىيەگە چىققان بىر نەپەر ئەمەلدارنىڭ ئاغزىدىن، ئەينى چاغدا جۇڭگودا ئامېرىكا ئاۋازى يىراق شەرق بۆلۈمىنىڭ ياردەمچىسى، قوشۇمچە ئاسىيا تىنچ ئوكيان بۆلۈمىنىڭ باش تەھرىرى جاڭ جىڭ، ئەۋۋەلقىسى ياڭ جىن، بۇ قېتىمقىسى جاڭ جىڭ، بىزنىڭ ئادەم دېگەنلىكىنى ئاڭلىغانلىقىنى سۆزلىدى. بۇنىڭدىن بۇرۇن خەۋەردار كىشىلەرنىڭ ئاشكارىلىشىچە، مەخسۇس پروگرامما ئىشلەش جەريانىدا جاڭ جىڭ بۇيرۇق چۈشۈرۈپ توختاتقان. خەۋەردار كىشىلەرنىڭ ئاشكارىلىشىچە، بۇ قېتىم 4-ئاينىڭ 19-كۈنى گوۋېنگۈينى مەخسۇس زىيارەت قىلىۋاتقان رادىيو مۇخبىرلىرىنىڭ زىيارىتىنى مۇشۇ جاڭ جىڭ دېگەن كىشى بۇيرۇق چۈشۈرۈپ توختاتقان. جاڭ جىڭ، جۇڭگو خەلق گېزىتى رېنمىنرىباۋنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق تۇنجى مۇخبىرى جاڭ يەننىڭ ئوغلى ئىدى. دىققەت ۋەتەندىشىم، جاڭ جىڭ، جۇڭگو خەلق گېزىتى ياكى رېنمىنرىباۋنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق تۇنجى مۇخبىرى جاڭ يەننىڭ ئوغلى ئىدى. ۋاشىنگتوندا تۇرۇشلۇق مۇخبىر، رېنمىنرىباۋنىڭ مۇخبىرى ئادەتتە مېنىڭ بىلىشىمچە ۋىلايەت دەرىجىلىك كادىر ھېسابلىنىدۇ، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: گوۋېنگوي ۋەقەسى ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېسىمىغا تىز پۈككەنلىكىنى ئاشكارىلىدى. ھەمدە بۇ رادىيونىڭ ئىچكى قىسمىغا بېيجىڭنىڭ سۈكۈتتە تۇرغۇچى كۈچلىرى، بۇ رادىيونىڭ ئىچكى قىسمىغا بېيجىڭنىڭ سۈكۈتتە تۇرغۇچى كۈچلىرى ئورۇنلاشتۇرغانلىقىنىمۇ ئاشكارىلىدى. نېمە دېگەن قورقۇنچلۇق گەپلەر، ئەي ۋەتەندىشىم بۇ، ئەي. ئامېرىكا قوشما شتاتلىرى بۈيۈك دۆلەت. دېمەك، نېمە دەيدۇ؟ ئاخىرقى بىر ئابزاسنى يەنە بىر ئوقۇۋېتەيلى. جاڭ جىڭ دەيدۇ. جۇڭگو خەلق گېزىتىنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق تۇنجى مۇخبىرى جاڭ يەننىڭ ئوغلى ئىدى. يەنى رېنمىنرىباۋ گېزىتىنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق مۇخبىرى جاڭ يەننىڭ ئوغلى ئىدى. يەنە بىر خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: گوۋېنگوي ۋەقەسى ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېسىمىغا تىز پۈككەنلىكىنى ئاشكارىلىدى. ھەمدە بۇ رادىيونىڭ ئىچكى قىسمىغا بېيجىڭنىڭ سۈكۈتتە تۇرغۇچى كۈچلىرى ئورۇنلاشتۇرۇلغانلىقىنىمۇ ئاشكارىلىدى. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم.